Bismillahirrahmanirrahim, salatu salam ala ashraf al-mursalin, salam alaikum, bonjour tout le monde. Donc aujourd'hui on va terminer Inch'Allah les exercices sur l'idéal, d'accord? Donc il nous reste 3 exercices Inch'Allah, donc développement limité. Donc le premier exercice, l'exercice 7, considérons la fonction f de x définie par, une minute. Considérons la fonction f de x définie par moins x. Donc f de x défini par moins x à l'absence 3 plus x au carré plus x fois exponentielle moins x. D'accord? Et soit c'est sa courbe représentative dans un repère orthonormé. Yani munhana dalla. La première question, elle est simple. Calculer le développement limité de f à l'ordre 3 au voisinage de 0. Calculer le développement limité de f à l'ordre 3 au voisinage de 0. Donc je vais réécrire f de x. Donc on a f de x. F de x est égal moins x à l'absence 3 plus x au carré plus x fois exponentielle moins x. Bon, c'est ça. C'est bon? Donc la question, trouver le développement limité de cette fonction à l'ordre 3 au voisinage de 0. Donc je vais faire quelques rappels. Si par exemple, on a g de x est égal que cette fonction qui est là, c'est-à-dire le polynôme. D'accord? Et la question, trouver le DL, d'accord, à l'ordre de voisinage de 0. Donc la réponse, qui est-ce qui peut me dire ici la réponse? G de x est pour G, c'est pas pour A, pour G. G de x est égal à quoi? Alors 2. Ailleurs. Donc G de x est égal à quoi? Pour G, c'est pas pour F. Le but du développement limité est de rendre la fonction sous forme d'un polynôme. D'accord? Et dans ce cas, déjà g de x est un polynôme. D'accord? Déjà g de x est un polynôme de degré 3. Donc g de x, leur développement limité à l'ordre 2, c'est quoi? Je connais x plus x au carré. Très bien, c'est x plus x au carré. Il faut arrêter à 2 parce que l'ordre, ou changer de là, plus ito de x au carré. Très bien. Très bien. Ça, n'oubliez pas que le voisinage, c'est bon. Le voisinage, il est au voisinage de 0. On va faire la même question au voisinage de 1, ou là de 2, ou là. Très bien. Ah, essayez de me suivre. C'est bon, c'est terminé. Ça, c'est le développement limité de g de x à l'ordre 2. Très bien. Maintenant, la même question à l'ordre 3. C'est-à-dire le polynôme à l'ordre 3 arrête à quoi? Sur moins x3. Mais la fonction g de x est égale exactement ça. La fonction g de x est égale exactement ça. D'accord? C'est-à-dire le reste, c'est quoi le reste? 0. Très bien. Et comme ça. Donc le reste c'est 0. Donc il y a la différence sur les polynômes. Donc là, c'est 0. Bon, je vais vous envoyer là. D'accord? Donc entre parenthèses, reste nul.
Ah, si on a, par exemple, le développement limité au voisinage d'un autre point, par exemple, au voisinage de, par exemple, 2, ou là, 2, donc voisinage de 3, d'accord? Donc, on a la meilleure manière, alors, qui est-ce qui peut me dire la meilleure méthode, c'est quoi? عندي جي دو اكس هذا باسكو هذه اكس او كاري اكس 3 سي او voisinage de 0 سي بون بصح هنا on n'est pas au voisinage de 0 on est au voisinage de 2 la meilleure manière on fait un changement changement de variable oui variable donc lequel on pose quoi? C'est comme les limites terminales, qui connaissent une limite au voisinage de 3. C'est la même chose. Donc on pose le grand x est égal à quoi? X moins 3. X moins 3, très très bien. X moins 3. D'accord? Donc, si x tend vers 3, si x minuscule tend vers 3, implique le x majuscule tend vers 0. Le x majuscule tend vers 0. D'accord? Et c'est terminé. Donc, entre parenthèses, le petit x est égal au grand x plus 3. Donc, qu'est-ce qu'il faut faire? Il faut aller à g de x, d'accord? Et remplacer le petit x par le x plus 3. C'est-à-dire, c'est quoi? On va dire x plus 3 à la puissance 3. L'autre, c'est x plus 3 à la puissance au carré. C'est bon. Et ça, c'est... Donc, est égal. Donc, moins, on va comptabiliser ça. Donc, ça, c'est le grand x à la puissance 3. Ça y est. Plus 3 x au carré fois 3, c'est-à-dire plus 9 x au carré. Plus 3 fois x fois 3 au carré. 3 au carré, c'est 9. Donc, 9 fois 3 plus 27. Grand x. Plus 27, c'est bon. Plus le second membre. Donc, le second membre, c'est x au carré. Plus 6x. Plus 9. Plus le dernier membre. Vous voyez qu'on travaille avec le grand X. Donc, est égal, il faut rassembler les termes, d'accord? C'est-à-dire, il faut calculer les termes qui sont analogues. Donc, les constantes, qu'est-ce qu'on a dans les constantes? On a le 3 plus 9, c'est 12, moins 27 plus 12, c'est moins 15. Plus la constante de x, on a le moins 27 qui est là, plus 6, et plus 1, c'est moins 20. Moins 20x. D'accord? Le x au carré, on a le moins 9 et le plus 1. Donc c'est 8. X au carré. Et le dernier terme, c'est le x3, moins le grand x3, mon grand x3. Donc finalement, il faut donner le résultat en fonction de la première variable. Donc, g de x autour de 3 est égal. Donc, on va remplacer le grand x par x moins 3. Donc, on va recopier ça. D'accord? Donc, on va remplacer le grand x par x moins 3.
D'accord? Ce qui implique que l'EDL au voisinage de 3 à l'ordre 2 et donc à l'ordre 2 c'est quoi? Donc on va prendre ça au la fin on va ajouter plus petit o 2 x moins 3 au carré. D'accord? Ça c'est à l'ordre 2. Et à l'ordre 3, on trouve la même chose qui est là. C'est-à-dire le reste ici c'est 0. Donc plus 0. Il faut écrire plus 0. Donc on n'entre pas flash. Donc ça c'est reste nul. Reste nul. Et c'est terminé. Est-ce que c'est clair pour les polynômes? Si la fonction est un polynôme, c'est bon? Pas de questions? C'est bon? On continue? On continue. Oui, ça. Voilà, d'accord. Donc, mais notre fonction là, c'est bon pour le polynôme. Là, je vais faire écrire le marque. D'accord? Mais pour f de x est égal à moins x3 plus x au carré plus x exponentielle moins x. Ici, on a deux méthodes. Première méthode. La première méthode, essayez de me suivre, il faut appliquer la formule de Taylor-Young telle qu'elle est. Donc, qu'est-ce qu'on va écrire? On a donc la formule de Taylor-Young, f de x, on est au voisinage de 0, est égal f de 0 plus f' de 0 sur 1 factoriel fois x plus f seconde de 0 sur 2 factoriel fois x au carré plus le dernier terme, la troisième dérivée au point 0 sur 3 factoriel fois x3 plus petit o2 x3 Donc la première méthode, on calcule le développement limité en appliquant la formule de Taylor-Young telle qu'elle est, comme ça, elle est juste. Donc qu'est-ce qu'il faut faire? Il faut calculer la première dérivée, la dérivée du produit. Ça y est. Il faut calculer la deuxième dérivée. Donc, la première dérivée, combien de termes عندنا? شحال يجي محد كي نحسبوا première dérivée? هنا on a un seul terme, واحد, le produit. كي نديروا la première dérivée, si on fait la première dérivée, combien de termes? شحال يخرج منه؟ Allez, la première dérivée. Une minute هنا. كي يكون عندك الجدار ان سول ترم هذا حد واحد كي نشتقو شحال يخرج من حد؟ 2. ترم. دوزيام ديريفي شحال من ترم؟ 4. ترم. والتروازيام ديريفي
هيا جماعة الخير 8. 8. Très bien. Donc, la troisième dérivée, 8. ركزوا معايا دقيقة. Donc, هاد la méthode, elle est simple. On applique directement la formule. Mais, هادي la méthode, elle est très longue. فوق تكون طويلة هاد la méthode. فوق تكون طويلة. الديريفي لا ديريفي كامل لي فونكسيون نعرفوا نحسبوا لهم ديريفي كامل. سهلة. بصح فوق تكون طويلة. هاد la méthode فوق تكون طويلة. ها كيكون لوردر اسي الفي. شوف حسبنا غير 3 ديريفي صبنا 8 تاع الحدود غير 3 نصيبو 8 تاع الحدود. ايوا كان قالوا لنا ديفلوبمون ليميتي ا لوردر باغ اكزومبل 10 الور 10 طويله ولا ماشي طويله؟ طويله بزاف تجي طويله بزاف. عليها هاد لا ميثود حنا مالغري كونا حنا عارفين يديرها واحد باغ اكزومبل اللي يفهم في الديفلوبمون ليميتي غير لا فورمول دو تايلور ما يفهم حتى حاجه اخرى. بصح هاد لا ميثود الي تري لون شويه طويله. عليها تجي دوزيام ميثود. دوزيام ميثود كي بلو رابيد. دوزيام ميثود تبعوا معايا مليح. دوزيام ميثود يعتمدوا على البرودوي اكسبونونسيال. وايوا في هذه الدوزيام ميثود يرفدوا باغ اكزومبل لا بروميير فونكسيون هي دي حنا دومونداونا الور 3 دونك ديفلوبمون ليميتي تاعها الور 3 كما فهمناك باهي سي لو ميم صايي اي بون هاد الفيشي كي نكملو نزيفطها لكم ونمشي ليكسبونونسيال. دونك في ليكسبونونسيال حنا ليكسبونونسيال اللي حنا حافظينها سي كوا؟ اكسبونونسيال اكس. اكسبونونسيال اكس ماشي اكسبونونسيال ا موا اكس. عليها كي تكون هكذا دير باكسبونونسيال ايكغيك. اكسبونونسيال ايكغيك هي 1 بلس ايكغيك بلس ايكغيك او كاري ايكغيك او كاري sur 2 ولا 2 فاكتوريال سي لا ميم شوز بلس ايكغيك 3 sur 3 فاكتوريال. بون 3 فاكتوريال اون فا لا ليسي كوم سا. معليش كون كاع نديرو 3 فاكتوريال سي كوا؟ بون نكتبو 3 فاكتوريال من بعد نحسبو بلس بوتي تو دو ايكغيك 3 بوتي تو دو ايكغيك à la puissance 3. Donc في l'exercice au lieu de y qu'est-ce qu'on a? Moins x. 1 moins x. On va remplacer. Donc exponentielle moins x. Donc est égal, copier-coller هذه. Ça y est. هنا جينا moins x. هنا ça change rien. x au carré. وهنا في الامبير جينا moins x3. وهنا بوتي تو دو x3. هنا قادر واحد يسقسك يقول لك بصح هنا سي با بوتي تو دو x3 بوتي تو دو moins x3. انت كي تكون عندك 0.0000001 نيجليجابل الموا تاعها نيجليجابل ولا لا؟ نيجليجابل. يعني احنا المهم هاد لابارتي اللي راهنا نيجليجابل حاجه صغيره بزاف هذا ما كان. دونك واش غادي نديرو الور ولا سو كي امبليك كو دونك نمشي لهاد لا فونكسيون كما راها اف دو اكس وحتى لهنا نرفدها وندير لو برودوي دو لا بارتي ريغوليير فوا لا بارتي ريغوليير. لو برودوي دو لا بارتي ريغوليير فوا لا بارتي ريغوليير. شو كي سهله مازال ما حسبنا والو. بون غير بداك حنا نشرحهم وهادو ديرهم في دو لين تكتب كامل هادو الرقم بليس بوتي تو دو اكس 3. دونك في البرودوي واش قلنا؟ il faut faire la partie régulière fois la partie régulière mais il faut prendre que les monômes de degré inférieur ou égal à 3. كاين حاجه هنا سي ميو دو بون سي جوست بصح من الاحسن باش نكتبوه مينيت صاي. دونك développement limité نكتب هكذا l'ordre le plus petit vers l'ordre le plus grand. هيا نبداو بسم الله.
الإكس فوا 1 يرتفد ولا لا؟ الإكس نوزعو اون فا ديستريبي الإكس فوا 1 يرتفد ولا لا؟ وي. وي. لو سويفون واش يجي؟ حنا نضربو غير الإكس. موا إكس أو كاري. إكس بيان سور. صاي. بلوس لو سويفون هذا. فوالا. بلوس إكس 3 سور 2. كملنا مع الإكس. ضربنا هادو 3 في الإكس، هذا لا. اختار إل ديباس لوردر كي نضربو في الإكس. نعاود نمشيو للدوزيام مومبر الطرف الثاني. بلوس إكس أو كاري. موا إكس 3 وكملت. صاي. ولو دارني غير هذا موا إكس 3. وفي التالي ندير بلوس بوتيتو دو إكس 3. صاي. دونك نحسبو. Donc on trouve x, c'est bon, moins x au carré avec plus x au carré, s'élimine. Ou on a moins 2 plus 1 demi, moins 2 تحادو, moins 2 plus 1 demi, c'est مش حاجينا moins 3 sur 2. 2 x, ici terme. هذا باك. Donc هنا on a utilisé le produit. Donc vous voyez que deuxième méthode ma تعبناش complètement, ça y est. Donc c'est bon. Là je vais faire une remarque. ركزوا معايا دقيقة. Remarque. في هذا l'exemple on a remplacé le y par. Donc là je vais هذه صحة, c'est bon. Donc là, on a remplacé le y par moins x. Ça y est. Ou quand on a 2x, qu'est-ce qu'on va remplacer? Le y par 2x. Ça, quand on a 2x plus 1, je connais Goli. Oh, belle. Hein? دي اكسبونسيال دو اكس بو. لا سمعوا السؤال. شو كي كانت موا اكس عوضنا الايكغيك باش موا اكس كملنا. قلت لكم كانت 2 اكس نعوض ايكغيك باش 2 اكس ب 2 اكس مليح. بصح كانت 2 اكس بلس 1 واش ندير؟ ايكغيك باش نعوضوه. ها؟ ندير اكس بو 1 فوا اكس بو 2 اكس. مليح. تري بيان. لا غير كاين اللي ما راهمش فاهمين، نتوما راكم فاهمين. كي تجي تعوض بحاجه تبعوا معايا مليح، اللي ما راهش فاهم معليش. كي يكون عندك موا اكس وتعوض الموا اكس الفو كو لو فوازيناج يقعد هو. يعني شوف كي نديرو اكس تونفير زيرو ايكغيك راه في الزيرو وي. كي كانت 2 اكس وي ونديرو 2 اكس. كي سي اكس تون فير زيرو ايكغيك تون فير زيرو وي. بصح كي كانت 2 اكس بلس 1 وكان نديرو 2 اكس بلس 1 سي فو. علاش؟ على خاطر كي نديرو اكس تون فير زيرو ما يجيش ايكغيك تون فير زيرو. واش نديرو؟ دونك هادي تجي او خصنا نخرجو هذاك الان اللي خالق لي بروبليم. يعني او سي اون كونستانت فوا اكسبونونسيال 2 اكس فوا اكسبونونسيال 2 اكس. هذاك الان اللي كان خالق لي بروبليم خرجناه برا. يعني نحسب من هذا وكي نكمل كامل الريزلطان نضربها في الاو. صاي. دونك هنا توجور y est égal à 2x. y est égal à 2x. هذه ريمارك. نمشيو دروك لا دوزيام كاستيون. دونك هاهي هادي راه عندنا هنا نوليو الفيشي دو مسيو مهاجر. دونك ديدوير صاي calculer le développement limité, c'est le même travail qu'on a fait. Il a trouvé le résultat qui est ici. Ça est x moins 3 demi, x3 plus petit o de x3. Très bien. Donc on va aller à la deuxième question. Déterminer l'équation de la tangente t à la courbe c à l'origine du repère. D'accord? Du repère. Ça est. Déterminer l'équation de la tangente.
La tangente en arabe, c'est le mamas, معادلة المماس, l'équation de la tangente. Minute. C'est bon. Donc là, en arabe, c'est معادلة المماس. Très bien. Ah, c'est quoi l'équation de la tangente? Bien sûr, là, toujours dans les questions, si on a déterminé l'équation de la tangente en un point, le cas général en x0. Donc tout le monde connaît que l'équation de la tangente y est égale f' au point x0 fois x moins x0, d'accord, plus f de x0. هذه هي معادلة المماس اللي كنا نعرفوها. صحيح؟ Mais bon, y c'est quoi y? Y c'est f de x. Y c'est qui est égal à f de x. Toujours dans les fonctions, y c'est f de x. F de x est égal à y est égal à f' de x0, x moins x0. L'avantage ici, c'est que dans le DR, si on a f de x est égal à f de x0 plus ça, bon, dans le DR, normalement, on divise sur 1 factoriel. Donc, puisque le 1 factoriel, c'est 1, c'est. Donc, l'avantage, c'est que dans le DL, les deux premiers termes qui sont là sont exactement les deux premiers termes de l'équation de la tangente. La différence, c'est l'ordre. C'est le premier. C'est le deuxième. C'est le contraire. Ou le 1 factoriel, c'est 1. On peut ne pas écrire le 1 factoriel. Donc, dans le développement limité, les deux premiers termes du développement limité de la fonction f de x au voisinage de x0 est exactement la forme de l'équation de la tangente. Donc, à partir de maintenant, par exemple, maintenant, si on est dans x, je vais écrire x, on est au voisinage de 0. Donc, on a x, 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 x. L'équation de la tangente de l'exponentielle au voisinage de 0. Y est égal à y est égal ما سمعتش من ذاك راه هنا y est égal يا جماعة الخير الزوج الأولى يعني est égal à 1 plus x c'est tout ترفد غير الزوج الأولى dans l'exercice l'équation de la tangente شحال في l'exercice تاعنا هاود الريزلتا أي يا جماعة dans l'exercice l'équation de la tangente est égale x. Donc dans l'exercice l'équation de la tangente est égale à x c'est tout. صحيح عليها هذه la réponse.
عندكم هذا الكوريجي. Donc l'équation de la tangente est égale à x. C'est tout. Ça y est, c'est bon? C'est bon, Jma'a? Oui. Oui, elle est simple. Ah, autre question. La position de la courbe par rapport à la tangente. صحيح. وضعية المنحنى بالنسبة للمماس. وضعية المنحنى بالنسبة للمماس. دونك حنا في وضعية المنحنى بالنسبة للمماس. ركزوا معايا دقيقة. وضعية المنحنى بالنسبة للمماس. جو في ريبروندر هذا. واش كنا نديرو في التيرمينال؟ ندرسو إشارة الفرق. الفرق. تري تري بيان. اف دو اكس موان ايكغيك. كنا نديرو موان ايكغيك. بون اف دو اكس دو لا فونكسيون والايكغيك دو لا طونجونت. رفدوا معايا هذا ليكزامبل. هذا اف دو اكس موان ايكغيك منين تبدا؟ اكس او كاري سور دو. او كاري وطلع. وكان درنا ديفلوبمون ليميتي الور دو. بون هذا ما نكتبوش. كان درنا ديفلوبمون ليميتي الور دو. هادو لو راست حاجه صغيره نفلي با سور لا بوزيسيون. خاطر هذا كبير بزاف بارابور هذا. عليها في الديفلوبمون ليميتي si on veut répondre à cette question كي تبغي دير هذه il faut voir le premier terme après la tangente. يعني كما في هذا l'exemple le premier terme شحال راه؟ x au carré sur 2. x au carré sur 2. Très très bien. x au carré sur 2. ايوا ركزوا معايا دقيقة. هذا il est positif ولا négatif؟ بوزيتيف. صحيح. دونك كي يكون بوزيتيف يعني شكون اللي يكون من الفوق؟ سي لا كورب. يعني لا كورب اي او دوسي دو لا طونجونت. صحيح. دونك هنا لا كورب او دوسي فوق طونجونت. وكملت. كان سبناه نيجاتيف العكس. مفهوم ولا لا؟ سي بون جماعة؟ راني نهضر على هاد ليكزومبل. ما فهمتش. تبعوا معايا مليح. كي تكون لا طونجونت سي بون. كملنا معاها لا طونجونت. كملنا معاه. صاي. من بين الأسئلة اللي تجي مع لا طونجونت وضعية المنحنى بالنسبة للمماس. وضعية المنحنى بالنسبة للمماس. لا بوزيسيون دو لا كورب بارابور لا طونجونت. يعني اسكو المنحنى فوق المماس؟ لا بوزيسيون. تري تري بيان. دونك حنا هنا درنا ديفلوبمون ليميتي الور 3 وكان درنا الور 2. تجي هكذا ياك. الور 2. On a le droit de faire un développement limité alors 2. كي كنا ندرسوا الوضعيه واش كنا نحسبوا؟ كنا نحسبوا اف دو اكس موان ايكغيك. ولا لا؟ وي اف دو اكس هذه هي والايكغيك هذا هو. دونك واش غادي يبقى لي هنا نورمالمون؟ واش يبقى لي؟ يبقى لي اكس او كاري سور 2 زيدي بلس بوتيتو دو اكس او كاري. ولا لا؟ واه بصح هذا بوتيتو دو اكس او كاري مقارنة من هذا الإشارة تمشي للأول ولا البوتيتو دو اكس او كاري؟ للأول. خاطر هذا سي نيغليجابل. حاجة صغيرة بزاف انفينيمون بوتي. عليها في هذه التمارين تاع الديفلوبمون ليميتي ما تبقاش قاعد تكتبها. أيا كي حسبنا الفرق ها شحال صبنا؟ أعطيني الإشارة هذا. بوزيتيف. يعني شكون اللي فوق الاخر؟ اسكو المنحنى فوق لا طونجونت ولا العكس؟ لا المنحنى فوق. المنحنى فوق لا طونجونت. عليها حنا كاتبين لا كورب اي او دوسي دو لا طونجونت. فوق لا طونجونت. هذا ما كان. طيب وكان صبنا بار اكزومبل. قلنا بار اكزومبل كان كانت موال. كان كانت هنا موال تجي نيجاتيف.
بلاص او-دسي نديرو او-دوسو، يعني لتحت، تحت لا طونجونت. سا مفهوم؟ ركزوا معايا دقيقة هاد لا رومارك. غادي نرفد لكم ان اكزومبل ماشي اللي درناه، ان اوتر اكزومبل نسميها اش دو اكس est égal moins 2 plus 3x مليح، وندير لكم moins x au carré، هذا سيت ان اوتر اكزومبل، plus 5x3 plus 6x4 تبعوا معايا مليح، plus petit o de x4 مليح. هيا ركزوا معايا دقيقة. لا طونجونت هنا شحال ليكواسيون تاعها؟ y est égal moins 2 plus 3x. مليح، موان 2 بلس 3 زيد، بصح ما تنساوش احنا او فوازيناج دو زيرو، يعني لا طونجونت احنا نديروه في الزيرو، صاي ماماس في الزيرو، يعني في لوريجين. مليح. كي نديرو لا ديفيرونس اش دو اكس، اش دو اكس موان ايكغيك، وكان يعني نرفدو غير لو برومي تيرم، يعني هذا كامل يدخل بوتيتو دو اكس او كاري، يعني شحال يجينا؟ شحال يجينا؟ يجينا موان اكس او كاري، صحيح؟ يعني نكتبو امبليك au-dessous de la tangente، يعني تحت لا طونجونت. مليح، راكم معايا هنا؟ سي بون. سي بون ولا لا؟ سي بون. قلنا دائما نرفدو لو برومي تيرم. كاين اللي يقول لك علاش ما ترفدش هادو؟ نجاوبوه قال لي وكان حبسنا ديفلوبمون ليميتي الور دو. سي بون، الور دو نرفدو غير الاول، يعني هذا لو تيرم الاول قوي على هادو كامل اللي راهم هنا في الاشاره. سي بون ولا لا؟ اون كونتيني؟ وي سي بون. هيا تبعوني هنا خاطر غادي نيفاسي صوالح. اسكو نغبنا بور فوار لو سين هنا تاع موان اكس او كاري، جانا صعيب ولا سهل؟ لا سي فاسيل. سهل، واه فاسيل. دروك جو روبروند لو ميم اكزومبل، صح نمحي هادي كوم ليكزارسيس اللي راه عندنا، خاطر حنا في ليكزارسيس لو برومي تيرم ابري لو اكس سي با اكس او كاري اللي هو اكس 3، صاي ولا لا؟ دونك كي نحسبوا هنا لو برومي تيرم واش تجينا هنايا؟ او ليو دو موا اكس او كاري شكون لو برومي تيرم؟ يعني حبسنا ديفلوبمون ليميتي الو 3 سي 5 اكس على بيسونس 3. اسكي لي بوزيتيف ولا نيجاتيف؟ وفوازيناج دو زيرو هاد الحد 5 اكس 3 اسكي لي بوزيتيف ولا نيجاتيف؟ يا جماعة الخير سهلة بزاف هادي، مالكم؟ انت كي تكون في فوازيناج دو زيرو انترفال نجي الزيرو، كاين الاعداد الموجبة ولا الاعداد السالبة ولا لي دو؟ كاين لي دو شيخ. لي دو كاين لي دو، يعني الاشارة تاع هذا موجبة ولا سالبة؟ بوزيتيف ولا نيجاتيف؟ نجي الزيرو هذه موجبة ولا سالبة؟ سهلة بزاف، مالكم؟ عوضوا بالاعداد الموجبة كيش تجي الاشارة؟ قدي مشيت زيرو بلس بوزيتيف، مشيت زيرو نون نيجاتيف. هذا ما كان، هذا هو الجواب. كي نرفدوا الاعداد الموجبة يجي موجب، وكي نرفدوا الاعداد السالبة يجي سالب، يعني ما معناتها؟ ايوا هادو في الترمينال كنتو ماشي حاجة صعيبة، حاجة سهلة. يعني كي نكونوا في الجهة الموجبة شكون اللي فوق الاخر؟ اش كبيرة. لا كورب ماشي كبيرة، ما نقولوش كبيرة، نقولوا فوقها. لا كورب فوق لا طونجونت. وكي يكونوا في الجهة السالبة تكون تحتها.
تحتها. يعني ما معناتها بالعربيه؟ ما معناتها؟ سمى المنحنى زيد كلمه. تخيل ان ديسان خطره لا كورب فوق لا طونجونت وخطره لا كورب تحت لا طونجونت. يعني لا طونجونت زيدوا كملوا الكلمه. لا طونجونت تقطع. هذه اللي نحوس عليها ابن عمي مالكم. لا كورب كوب لا طونجونت. كوب لا طونجونت كوب لا كورب تقطع المنحنى. صحيح. لا كوب لا يعني هذا علاش خاطر هذا سوبيريور ا زيرو او انفيريور ا زيرو. بون هاد الفيشي غادي نعاود نزيفطها لكم ان شاء الله. هذا فيشي برويون غير باش كي تكون تراجع تعقلوا واش كنا نهضروا. دونك عليها ركزوا معايا دقيقه هنا في ليكزارسيس اللي رحنا فيها. اف دو اكس موا اكس سي هاهي دي. نكبر شويه ليكستونسيون. moins 3 demi x3. Ça y est. Donc, le signe de moins 3 demi sur x3, soit il est positif, soit il est négatif. Ça y est. Donc, si x, il est x négatif, la courbe est au-dessus de la tangente, تحت la tangente. Ou si x positif, la courbe est au-dessous de la tangente. شكون اللي يقول لي في الحالة تاع اللي لا كورب لا طونجونت تقطع المنحني فاش رحنا؟ هذه نورمال. والله ما سمعت. شنو لا كيسيون شيخ؟ سمعوا مليح السؤال. كي هذا صاي فهمتوا باللي لا طونجونت كوب لا كورب تقطع المنحني. على خطره لا طونجونت من فوق وخطره من تحت. شكون اللي يقول لي هاد لا سيتوياسيون اللي رحنا فيها، لا سيتوياسيون اللي رحنا فيها كيش كنا نسميوها في الترمينال؟ عندها حل اسم. انعطاف. مليح تري بيان. نقطة انعطاف. هذا مكان. يعني في هذه الحالة المنحني يقبل نقطة انعطاف. المنحني يقبل نقطة انعطاف. تري بيان. عليها قراو هنا الشرح كونكلوزيون. غادي نكبرها. D'après ce qui précède, on en déduit que la tangente traverse la courbe. نقولوا soit traverse يعني تقطع ولا coupe la courbe à l'origine. Donc l'origine est un point d'inflexion. Point d'inflexion. نقطة انعطاف. عقلوا عليها. Point d'inflexion. نقطة انعطاف. وكملت. سي بون جماعة الخير؟ C'est bon? On continue? On continue. مسيو Oui. مسيو المعادلة تاع طونجونت يقرب يساوي اكس بلس 5 فاش لقيتها؟ لا هذاك التمرين واحد اخر. هاي اللي لقيناها هنا. هذه تاع الاكسبون. قلنا فهمتكم هنا. هاي هذه اللي شرحتها لكم هنا. باغي نسقسيك هذه هي معادله تاع لا طونجونت ولا لا؟ ايه هذيك المعادلة. وهادو الزوج الاولى في الديفلوبمون ليميتي هادو هما ولا لا؟ ايه. اسكو هذه اللي راني دايرها بالنوار هي نفسها هذه ولا لا؟ نفسها تقريبا. نفسها. تسمى دائما في الديفلوبمون ليميتي الزوج الاولى كي نديرو ايكغاك ايتيغال هادو يمثلوا ليكواسيون دو لا طونجونت في لو بوان اكزاكت. هادي شرحناها هذه. ايه ما فهمتهاش ولا بيك. صاي فهمتي ولا لا؟ فهمت صح. صاي من الديفلوبمون ليميتي كيميزو باللي لي دو بروميي تيرم هما نفسهم ليكواسيون دو لا طونجونت. فهموا باللي كي نديرو ديفلوبمون ليميتي او فوازيناج دو اكس زيرو بلا ما تعاود تتعب هي اكزاكتومون ليكواسيون دو لا طونجونت. هذا ما كان. والاشاره لا بوزيسيون تشوف الحد اللي مور لا طونجونت. كي نكونوا في اكس او كاري سي بون يا اوتسي ولا اوتسو يعني يا فوق يا لتحت. بصح كي نكونوا في اكس 3 هنا سا شونج يعني بوين دانفليكسيون. وكان هذا ما كانش جماعه. كان هذا ما كانش
Est-ce que c'est un point d'inflexion? أي يا جماعة الخير باش نتقدموا ونكملوا علينا هذا. وكان الحد اللي مور اكس هو اكس 4. اسكو سي ان بوان دانفليكسيون؟ نو. نو. علاش؟ 6 اكس 4 يعني بوزيتيف. هنا غير وحده ماشي بوزيتيف ولا نيجاتيف. يعني خلاصه الى مور الاكس لو برومي تيرم كان امبير. كان بير. نبداو بالسهله. كان بير سا ديبون لو سين دو تيرم. غادي نصيبو سوا او دوسو سوا او دوسو. يعني يا الفوق يا التحت وحده فيهم. بصح إلا كان امبير كما اكس 3 ولا اكس 5 ولا اكس 7 يعني الاول مور اكس. دونك هاد لو تيرم شونج لو سين. شونج لو سين يبدل الاشاره. كي يبدل الاشاره يعني ا غوش و ا دروات لا بوزيسيون الي ديفيرونت. ا غوش و ا دروات لا بوزيسيون الي ديفيرونت. ديفيرونت c'est-à-dire des fois la courbe elle est au-dessus de la tangente ou des fois la courbe elle est au-dessous de la tangente. يعني خطرة الفوق وخطرة التحت. وهذا ما يسمى en arabe نقطة انعطاف. en français c'est point d'inflexion. Point d'inflexion. وكملت. C'est bon, on continue? On continue. نمشيو la troisième question de l'exercice 7. Calculer la limite. Calculer la limite de 1 plus x moins f de x sur x3. D'accord? Je vais l'écrire une minute. Lim de f. Une minute. 1 plus x moins sur x3. Bien sûr, x tend vers 0. x tend vers 0. هنا في les limites ساهلين. Donc est égal, il faut remplacer le développement limité. Voici f de x est égal à quoi? Une minute. Je me retouche. 1 plus x, c'est bon. Un plus x moins f de x sur x3. Donc le f de x est égal. Allez. وكان قالوا لنا تتبعوا معايا مليح. هنا كنا قادرين باش نختار سي با اون فورم انديتيرمين ماشي حالة عدم التعيين. نورمالمون نحسبوا لا ليميت هذه اكس موا اف دو اكس. هذه انتيريسونت. على خاطر كان نديروا الان تجي 1 سور 0 سي لانفيني ديريكت. بصح اكس موا اف دو اكس سي بون. هي ركزوا معايا دقيقة. لا ليميت تستعمل ديفلوبمون ليميتي. في الديفلوبمون ليميتي فوزات ليبر يعني لوردر انت تتحكم فيه في لي ليميت. حبس الورد 2 الورد 3 الورد 4. لا كاسيون فاوك الحبس. حبس كي ترفع حالة عدم التعيين. باغي نسقسيكم لا ليميت دو اف دو اكس كون اكس تون فير 0 شحال؟ 0. ولا ليميت تحد لو تيرم شحال؟ 0. 0 موان 0 0 0 سور 0 سي اون فورم انديتيرميني حالة عدم التعيين. حنا كنا محبسين الور 3. باغي نسقسيكم الاكس مع الاكس يروح ولا لا؟ يروح. واش يبقى لي؟ جي ايت ايغال ليم. على بالكم هذا بوتي طو لا ليميت تاعها الي نيغليجابل صغيره بزاف يمشي للزيرو. يعني الاكس كي نعاود نضربها هذا جي بوتي طو ما تكتبهاش كاع. دونك يبقى لنا هذه sur x3. دونك لا ليميت كي نختازلو x3 مع x3 شحال تجي لا ليميت؟ موان 3 سير 2. est égal moins 3 sur 2 كملت. بون هو في الكوريجي راه داير الان بوتيتر راه بدا كان في غلطه.
دونك هنا وكنديروا يتشو وكنديروا لو 1 هنا راه غلطه خاطر ما راه غلط هنا سي با لو 1 صاي خاطر هايدي اف دو اكس ما فيهاش الان غير غلطه ايرو دو سيزي اف دو اكس ما فيهاش الان دوك كنديروا الان في النيميراتور شحال تجي لا ليميت كنديروا الان في النيميراتور شحال تجي لا ليميت بلس لانفيني. لا في النيميراتور وا سي لا ليميت كومبلي بليس لانفيني يعني وكان نزيدوا الان دقيقه كان هنا زدنا الان 1 بلس النيميراتور في البسط شحال تجي لا ليميت في البسط 1 وفي الاخر زيرو يعني تجي لانفيني زيرو بلس تعطيني بلس لانفيني والزيرو موان تعطيني موان لانفيني عليها هنا هذا البلس 1 غير زياده الان اون بلس هو راه يقصد باش نطيحو في النهاية. سي بون جماعة الخير سي بون on continue on continue on passe à l'exercice donc je vais corriger هادو donc هادي c'est pas l'akhor on a calculé la limite de c'est pas 1 plus, c'est x moins. مسيو راه الان مش هو الاكس مو اف دو اكس. ايه الان صاي عليها 1 plus c'est bon. يا سلام يعني حسب كل الاخر الان ما شطحش سوا هيا نمشيو للان دونك هنا الان 1 بلس صافي راه هاكم هذا هذه حاجه اخرى دونك هنا واش غادي تجينا الان 1 بلس هذه كامل اللي راه هنا الان سي بون دونك الاكس افيك الاكس ديسباريتر دونك يبقى لي الان هذه entre parenthèses plus petit taux de x3 وهنا 1 plus مسيو كما 3 sur 2 لخاطر مو مع المو ترجع بليس هنا 3 sur 2 سي بون يا ركزوا معايا دقيقه دروك هنا هنا ايتيغال وكان نحسبوا الفوق لا ليميت شحال فوق لا ليميت زيرو والتحت زيرو سيتادير سيت اون فورم انديتيرمين هكذا هذه اللي كنا نديروا حاعه حاله عدم التعيين اون فرونسي يكتبوا اف اي فورم انديتيرميني ركزوا معايا دقيقه هنا دروك راه داخل فيها الالان انا اللي نعرفو في الالان شكون هذا الان 1 بلس ايكغيك est égal الان 1 بلس ايكغيك est égal سي شكون اللي راه يعقله بالايكغيك شكون اللي راه حافظه بلا ما يشوف بيان سور اف دو زيرو شحال هنا اف دو زيرو فين هذا زيرو ما ينكتبش شو الان 1 بلس ايكغيك يقلع من ايكغيك تبعوا معايا مليح ودين مانيير التيرني تبدا تعكس الاشارات اللي موراه يجي موان ايكغيك او كاري سور 2 ما ينديروش لي فاكتوريال خاطر اون سامبليفي اختزالات يعني لو سويفون شا يجي Plus Y3 sur 3. بلس ايكغيك 3 سور 3 وكان نبغيو نزيدو خاطر حنا قالنا الور 3 كان نبغيو نزيدو واش يجي موراه Moins Y4 4 sur 4 plus Y5 sur 5 moins Y6 sur 6 وتجي طالعه صاي دونك هذا بلس بوتي طو دو Y3 بوتي طو دو Y3 شكون اللي راه يلعب الدور تاع Y هنا
3 sur 2, x3. x3. Donc, dans l'exercice, le y تاعنا, on va le remplacer par هذوك le petit taux ما عندهم حتى معنى خاطر في لي ليميت سي زيرو, سي quelque chose qui est négligeable. ايا واش نديرو, نمشيو لهنا, on va remplacer y 3 sur 2 sur x3 fois x3, بصح il faut prendre que le monôme de degré inférieur ou égal à 3. يعني ce qui implique que donc ln هذه complet une minute شوف, elle est équivalent. bon هاد لو سيمبول équivalent يعني في لي ليميت, باش غادي نعوضوا الاي ب 3 sur 2 x3. دونك الاول يرتفد, الزوج يرتفد كي نعوضوا ايكغاك نو خاطر il dépasse l'ordre. الثالث يرتفد نو يعني بلس بوتي تو دو x3 بلس بوتي تو دو x3 وكملت صاي. عليها لا ليميت تاعنا غادي نسميها هذه L1. Donc notre limite L1 est égale. Donc غادي نعوضو تجي ليم دونك هذا كومبلي الفوقاني sur x3. Donc la limite تاعنا est égale à 3 مفهوم ولا لا؟ دونك ديفلوبمون ليميتي في لي ليميت راك حر, المهم il faut enlever la forme indéterminée, خصك ترفع حالة عدم تعيين وخلاص وكملت. هنا في ليكزارسيس ملي قلعوا الور 3 صاي لا كاستيون تبعوني مليح, اسكو هنا كنا قادرين نحبسوا الوردر 1 يعني هذا ما نكتبهش, وكان ما تبعوا معايا مليح, وكان ما كتبناش هذا الور 3 يعني الديفلوبمون ليميت يحبس في الاكس, عوض بالاكس واش يجينا في النيميراتور في البسط. ايا يا جماعه باش نكملوا ليكزارسيس ماشي حاجه كبيره. الور 3 حبسنا الور 3 الاكس مع الاكس راح وبقى لنا هذا, وكان حبسنا الور 1 هنايا واش يبقى لي في البسط جماعه؟ 0 فوا اكس. لا اكس يبقى لا البارتي الاخر تاع 0 فوا اكس هذاك بوتي تو, واه يبقى غير الان 1 واه يجي الان 1 بلس بوتي تو دو اكس ياك. باغي نسقسيكم, راكم تشوفوا اكس عرفنا بوتي تو بقات غير لا كونستانت. لا في الديفلوبمون ليميتي كي تكون في لي ليميت يقول لك il faut au moins arrêter dans un terme où le x intervient, يعني خص يبقى الاكس. عرفنا من البوتي تو, هذاك بوتي تو نيجليجابل حاجه صغيره ما يهمش, يعني وكان درنا الور 1 يبقى لي غير 1. هنا لا il faut aller au moins الاول اللي يبقى, يعني حنا الاول هنا نبقى سي اكس 3. يعني كون نكون في التمرين تبعوا معايا مليح, ونحتاج ان ديفلوبمون ليميتي هذا 1 بلس باغ اكزومبل اكس بلس اكس او كاري ونجي طالع, ونبغي ندير في لي ليميت هنا او موان نحبس الوردر 1 خاطر الوردر 1 كاين اكس صاي. نقد نمشي الوردر 2 نقد نمشي الوردر 3 جو سوي ليبر, بصح ما خصنيش نحبس الوردر 0. فهمتوا واش راني نهضر؟ خاطر الوردر 0 خطرات ما يعطيلكش لا ما باش تقول لا ليميت ايت ايغال تال وتال ليميت. اسكو مفهوم؟ خاطر كان درناها هنايا تبعوا معايا مليح, الان اشحال كان درنا الوردر 1 الان اشحال 0 هي غادي تقول 0 سي اكس 3 0 سي اكس 3 سي 0. لا
فاهمين ولا لا؟ دونك في لي ليميت او موان خص الاكس يبان، اكس يبان par une puissance. C'est bon? On continue? Oui. Oui, on continue. On passe à l'exercice suivant. Bon, l'exercice 8, trouver le développement limité au voisinage de x0 des fonctions suivantes. f de x est égal cosinus de x, une minute, x0 pi sur 2, n est égal à 6. Donc f de x est égal cos de x, ça. Le x0 est égal pi sur 2. Voilà l'ordre 6. Ça y est. Bon, une minute, j'arrive. C'est bon, je m'excuse. Donc, f de x est égal cosinus de x, x0 est égal pi sur 2. Ah, je vais laisser l'exemple. Supposons qu'on a au voisinage de 0. Au voisinage de 0. La chose, elle est très très simple. Là, on fait cosinus y. Au voisinage de 0, alors 6. Je connais un cosinus y. Aïe, bismillah. f de 0 شحال f de 0 مليح وقلنا باللي كاين غير لي بير الله راكم عاقلين غير البير ودون مانيير الترني يعني لو سويفون شي يجي Moins y au carré sur 2 factoriel. moins y au carré sur 2 factoriel. Le suivant y4 sur 4 factoriel. y4 sur 4 factoriel. Le suivant, y6 sur 6 factoriel, plus petit taux de y6. Ah, qu'est-ce qu'il faut faire maintenant? Je vais vous dire, je vais vous dire,
أي يا جماعة الخير ها خلينا remplacer Y par 2x. on remplace Y de 2x. Le voisinage il est conservé si x tend vers 0 y tend vers 0. يعني غادي تجينا cosinus 2x ما ننساوش باللي احنا voisinage de 0 في هذا السؤال est égal نمشي لهذه كوبي كولي صاي هنا x6 وهذا كومبلي باش غادي نعوضوه ب 2x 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 donc est égal نحسبوا شويه donc جينا 1 moins 4 sur 2 تجي 2x au carré ça y est plus 2 à la puissance 4 c'est 16 sur 4 factoriel donc 16 sur 4 c'est 4 sur 3 4 sur 6 donc 2 sur 3 x4 moins وهنا 2 à la puissance 6 donc عندنا 2 à la puissance 6 بلا ما تحسبها خاطر عندنا 2 fois 2 fois 2 6 fois ولتحت عندنا le 6 factoriel qui est 6 fois 5 fois 4 fois 3 fois 2 donc عندنا 3 2 fois 2 fois 2 يمشيو مع 4 و 2 ça y est وعندنا le 2 يمشي مع 3 مع le 6 donc تبقى لنا 3 لتحت donc on trouve 4 sur 9 fois 5 45 donc moins 4 sur 45 هذا c'est des calculs simples ماشي حاجه كبيره x6 plus petit taux de x6 est-ce que c'est clair ou là c'est bon le premier exemple au voisinage de 0 Oui. est-ce qu'on غبنا vraiment غبنا في باش صرنا الريزلت الامور كانت سهله ماشي حاجه كبيره يعني المهم نكون عارف هذا دروك نمشيو للدوزيام اكزومبل دوزيام اكزومبل كاين دو ميثود دائما كي نقول دو ميثود نمشيو لا ميثود تاع واحد اللي ما يفهم والو يعني سي لا ميثود دو لا فورمول دو تايلور يونغ واش يدير اف دو اكس est égal هيا ويبدا اف دو زيرو بون حنا دايرين هنا وحده باش ما نعاودش اون مينوت alors c'est ça donc f prime de 0 ويجي طالع donc هنا يزيد plus donc la quatrième dérivée 4 5 5 5 وهنا 6 6 6 6 bon alors 6 c'est bon bon هنا la seule difficulté واش هي il va calculer les dérivées successives مشتقة الأولى الزوجة الثالثة الرابعة الخامسة السادسة و il va remplacer dans les dérivés consécutifs le x par 0 et c'est terminé bon malgré que les dérivés là sont simples سهلين شوية quand même بصح est-ce que le premier exemple il est plus simple que le deuxième ou le deuxième plus simple que le premier في الحسابات الأولى اللي سهلة الأولى رابيدمون ما حسبنا لا مشتقات لا والو عليها كي تكون في حال ليزيكزيرسيس كومان هاك ركزوا معايا دقيقة من الأحسن دوزيام ميثود سي بون بروميير ميثود مفهومة ياك première méthode, on ne va pas calculer les dérivés, c'est rien. Donc, première méthode, c'est bon. Deuxième méthode, la meilleure manière qui que le voisinage n'est pas zéro, qu'est-ce qu'il faut faire? Changement de variable. Par un changement de variable. هذا le changement de variable, شكون اللي يقول لي لاش يصلح؟ Pour éviter le calcul des
دي ديريفي. لي ديريفي غير باش تيفيتي الحسابات تاع لي ديريفي وصاي هذا ما كاين. دونك اون بوز لو غران اكس هنا شحال؟ شكون اللي يقول لي غران اكس؟ ايا يا جماعة الخير ايا جماعة لو غران اكس est égal ها هو دا لوردر يا الفوازيناج. هي ها خفونا باش نكملو اليوم ديفلوبمون ليميتي بصح الحصة الجاية نبداو لي زانتيغرال. ايا اون كومونس جماعة ها خفونا. هنا لا فوازيناج واش تا قالوا لنا؟ فوازيناج دو كوا؟ سينو نبقى نهضر نخفف نكمل فيه خف هاد كان يكمل. موان 6 اكس موان 6. لا لو فوازيناج تاع التمرين هنا شحال راه؟ بي سور 2 تسمى لو غران اكس ايت ايغال ا كوا؟ بي سور 2. فوالا لو غران اكس ايت ايغال ا كوا؟ X moins P sur 2. اكس موان بي سور 2. هذا ما كانش شي حاجه كبيره. اجمع مالكم صاي. دونك هنا دي سي دائما تكتبها الكتبه سي اكس صغير انفير بي سور 2 فوالا امبليك لو غران اكس انفير زيرو صاي. اونتر بارونتيز اختار نتا راك ماشي تعوض لو بوتي اكس. Le petit x est égal à grand x plus pi sur 2. Ça y est. Donc ركزوا معايا دقيقة. دونك هنا غادي تجينا f de grand x. علاش حنا نديرو هادي؟ غير باش نستعملو اللي نعرفوه بلا ما نحسبو لي ديريفي، يعني نستعمل هادي f de y الكوسينوس y. Ça y est. f de grand x est égal أيا بسم الله تجي كوس 2 ونحل قوس x plus pi sur 2. Donc est égal cos de grand x plus pi entre parenthèses. شكون اللي راه غابلنا هنا باش ما درناش ديفلوبمون ليميتي ديريكت دروك في الريزلتا اللي حنا فيه؟ شكون اللي راه غابلنا؟ كياس كي نو جان؟ باش شتو هذه اللي درنا y est égal 2x هذه درناها ديريكت. هنا شكون اللي راه غابلنا باش ما نقدروش نديرو هذه؟ بي. لو بي اللي راه غابلنا سي لو بي صاي. دونك كي راه غابلنا لو بي كاسكون اوتيليز هنا؟ شكون اللي يقول لي؟ منيت تاع كوس ا بلس بي واش يساوي؟ دونك واش نستعملو هنا؟ لا فورميل تاع الفورميل تريغونوميتريك بالعربيه سي دساتير التحويل كار. دونك شكون اللي راه عاقل لها؟ كوسينوس غادي نستعملو هذه كوسينوس ا بلس كوس 2 اكس كوس بي سينيس موان سينيس 2 اكس سينيس بي. مليح. دونك هنا تجينا كوس ا كوس بي موان سينوس ا سينوس بي. هادي نستعملوها هي تجينا كوس 2 اكس صاي كوس بي مليح موان سينوس 2 اكس سينوس بي.
سينوس بي شحال؟ زيرو. يمشي. يعني اف دو اكس واش يجي؟ والكوسينوس بي شحال؟ موان زيرو. كوسينوس بي سي موان زيرو، دونك تجي موان كوسينوس دو اكس. ها ولات ساهله. دونك هنا واش غادي نديرو؟ غادي نرفدو هذا اللي راه هنا تاع الكوس ايكغاك هذا، ونعوضو الايكغاك باش غادي تكون اكزاكتومون هذه اللي راه هنا. دونك كوس ايكغاك هذه هي الايكغاك باش يتعوض؟ اكس موان بي. لا ايكغاك، يا قلنا كنعوضو الفوازيناج اللي خصنا نقعدو توجور في الزيرو. ايكغاك باش يتعوض؟ Moins 2x. لا ماشي موان 2 اكس. ايكغاك باش يتعوض؟ ايكغاك 2x. بال2 اكس، بال2 اكس صاي. كي نكملو الريزلتا كومبلي فاش نضربوها؟ في الموا. دونك عليها غادي ندير هنا موان وهنا ندير موان وندير هذه كومبلي، هذاك بوتيتو كاع مابقاش دخله، وهنا ندير كرون اكس. كرون اكس. دونك تجينا هذه، دونك تجينا موان صاي. هذا سي لو كرون اكس، كرون اكس، كرون اكس، كرون اكس، وفي التالي هنا سي كرون اكس implique f de x تاعنا minuscule. il faut prendre le même qui est là غير هو. شكون اللي يقول لي في التالي واش خصنا نديرو؟ هيا جماعة الخير باش نكملو اليوم ديفلوبمون ليميتي. في التالي واش نعوضو؟ الريزلتا راه بكرون اكس. في التالي واش خصنا نعوضو؟ on va remplacer le grand x باش x moins pi sur 2 باش كي تشوف بعينيك تفهم باللي راك او فوازيناج دو. كي تقرا هكذا يعني الفوازيناج شحال راه؟ بي سير دو. مفهوم ولا لا؟ Oui. سي بون. دونك دائما من الاحسن باش دير لي شونجمون دو فاريابل باش تستعمل لي ديفلوبمون ليميتي كونو، باش تستعمل لي ديفلوبمون ليميتي كونو. صاي. نمشيو للالان 3 اكس اكس 0 est égal à 2 1 est égal à 4. g de x سميتها g de x est égal الان، هذا الفيشي اللي كنت زرتها لكم، الان 3 اكس x0 x0 est égal à 2 1 est égal à 4. x égale 1 est égal, l'ordre 1 est égal à 4. هي كيش نبداوها دروك؟ ما نبقاوش نديرو لا بريمير ميثود تاع الحسابات، توجور دوزيام ميثود. هيا بسم الله مليو عليا. هيا جماعة الخير مالكم؟ بالكم هكذا ما هما دوك لي زوتر جروب كان اللي يكملوا بصح المهم يجاراو، حنا راح نتمشاو غير بالسياسه. هيا دوزيام ميثود الفوازيناج شحال راه هنا؟ 2. دونك واش تندير؟ ديروا لنا دوزيام ميثود كما تعرف به. قلنا بريمير ميثود الحسابات بلا فورميل دو تايلور، ما خصنيش نفوت على الحسابات. هيا دوزيام ميثود Changement de variable. هيا قولوا لي اون بوز كرون اكس شحال؟ X moins 2. اكس موان 2 صاي. بون غادي ندير كوبي كولي هنا. Donc si x tend vers 2, x majuscule tend vers هذه point virgule, donc x l'akhar c'est x plus 2. Aïe. الان 3x نعوضوا الاكس مينوسكيل بالاكس ماجيسكيل، تجي الان
3 أي الإكس ما الآخر واش تجينا غران إكس بلس 2 واه ولا لا؟ قولوا لي جماعة واه ولا لا؟ Oui. دونك إيت إيكال أنا 3 إكس بلس 6. شكون الديفلوبمون ليميتي اللي نعرفوه تاع الألان؟ شكون؟ عطيوهني بالإيكغاك. شكون الديفلوبمون ليميتي اللي نعرفوه تاع الألان؟ 1 بلس إيكغيك. 1 يا مليح 1 بلس إيكغاك. شكون اللي راه غابلنا هنا؟ الأول 6. السيس. كي تكونوا في الآلان هذاك السيس تخرجوه لداخل كعامل مشترك. شوفوا واش يجي دخلوه خرجوه لداخل كعامل مشترك يبقى 1 بلس 3 إكس سور 6 واه ولا لا جماعة؟ واه. ونعاود نستعملوا خواص الآلان. يجي آلان 6 هذا برا كونستانت برا بلس آلان باش تجيك 1 بلس دونك تجينا إكس سور 2. شكون اللي راه ماشي يلعب الدور تاع إيكغاك دروك؟ إكس سور 2 غران إكس بلس 2. غران إكس بلس 2 هذا ما كان. علاش قلت لكم يليق تحفظوا هذوك الربعه الكوس السينيس والالان والاكسبونونسيال غير هذو اربعه صاي. مي الان هاي الان 1 بلس إيكغاك est égal عطيوهاني Y moins Y au carré sur 2. Plus Y sur 3. دقيقه زيدو قالوا لنا الورد 4 دونك 3 وهنا موان Y 4 sur 4 plus petit taux de Y4. دونك هنا غادي نعوضوا الإيكغاك باش بغران إكس سور 2. غادي نعوضوا الإيكغاك بغران إكس سور 2 صاي. دونك هادي كومبلي est égal دونك غادي تجي هذا سيت اون كونستانت برا راها قاعده سي بون ما عندها حتى دخل راه مع الديفلوبمون ليميتي. ونمشي لهذا كومبلي كما راه كوبيي كولي فين ما راه كاين إيكغاك باش نعوضه بغران إكس سور 2. فين ما راه كاين إيكغاك نعوضه بغران إكس سور 2. دونك هنا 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 وهنا ندير غران إكس 4. دونك إيت إيكال الأولى كما راها ما عندها ما تبدل موان. حسبوا معايا الزوجة موان 1 سور شحال؟ هيا يا جماعة الخير هيا باش نكملوا موان 1 سور كو كاع راك دير اليوم 2 لابسونس 2 4 مع 2 تجينا موان 1 سور 8 إكس أو كاري. ياها خفونا إكس أو كاري بلس الزوجة شحال تجي 1 سور 24 إكس توا. والتالية 2 على بيسونس 4 سي 16 واه مليح 16 فوا 4 سي 64 صاي مليح. هذا ماشي حاجة كبيرة جماعة. اسكو كملنا التمرين؟ اسكو كملنا التمرين؟ خصنا نديرو هذا جراند إكس. نعاودو الكرون إكس. هذا ماشي حاجة كبيرة وكان تتبعوا هاد الديفلوبمون ليميتي ماشي حاجة كبيرة كومبليتوم. بون هاد الفيشي إن شاء الله مور الدوزيام سيونس نزيفطها لكم وردوه إن شاء الله. دونك نمشي هادي كوبي كولي وفين ما راه كاين هذاك لو غران إكس اون فا لو رومبلاسي بالإكس موان 2.
يعني احنا نشوف باش تشوف بعينيك باللي اوني او فوازيناج دو 2 رحنا او فوازيناج دو 2 وكملنا ليكزارسيس. اسكو سي كلير؟ سي بون جماعه؟ سي بون. On passe au dernier exercice. f de x c'est x au carré moins 1 sur 2x plus 3. هذا هضرنا عليه الله راكم عاقلين. دقيقة. f de x قلنا دائما كي يكونوا في خط الكسر واش تنستعملوا؟ كي نكونوا في خط الكسر واش تنستعملوا جماعة؟ 2x plus 3. La division sous l'ordre. La division suivant les puissances croissantes. هنا المشكلة فاش راها؟ ما رحناش او فوازيناج دو 0. واش تنديرو دونك؟ هذا ما كان. دونك اون بوز شو الديفلوبمون ليميتي ما كاش حاجة سهلة كيفاه. ماشي حاجة كبيرة كاع كومبليتوم. Donc on pose x est égal à x moins 1, c'est bon. Ça y est. La même chose. Si x tend vers 1, هادي وهنا x plus 1. Donc je te dire, تمشي لهادي. Ça y est. Donc f de grand x. Donc رحنا au voisinage de 0. f de grand x est égal au عوض. Donc نمشي لهذه complètement copier coller كما راها وفين ما راه كاين x نعوضه بغران x plus 1 باش ندير la division suivant les puissances croissantes أو كملها. دونك هنا خصك تحسب كاينه حاجه كي تحسب رتب لي مونو من الصغير للكبير. هي عطوني البسط واش يجي فيه البسط. اي يا جماعه الخير البسط واش يجي فيه لو نيميراتور الان مع الان ولا لا؟ 2x plus x au carré. بلس اكس او كاري هذا بيان سير. ولتحت لتحت شحال تجي؟ رتبهم من الصغير للكبير. دونك تجي 5 بلس 2x واحد. هيا واش تدير؟ تمشي لا ديفيزيون سويفون لي بويسونس كرواسونت. صاي نرفد هذا كما راه مقسوم على هذا. ما يتخبش من غير الاخر. واسم شو راني نقري حتى بعد راني نقري. وي شكون معايا؟ دونك جينا 2x plus x au carré sur 5 هذه. 2x sur 5 شحال؟ هي يا جماعة الخير عطيها بالكسر 2 sur 5x 2 sur 5x. صاي ودير الموا تحل قوس. دونك تجينا هذه 2x كي نضربو هذه بليس 4 sur 5x au carré. sur 5 هي تجينا 5 sur 5 moins 4 sur 5 شحال تجي؟ تجي 1 sur 5 x au carré. مليح. هيا 1 sur 5 x au carré sur 5 شحال تجي؟ un sur 25 واو ولا لا؟ x au carré. دونك ندير موان دونك تجينا هذا
مليح. وهنا تجينا 2 sur 25 x 3 بلس 2 sur 25 x 3. كي تجينا هذا مع هذا يروح، دونك تجينا موان 2 sur 25 x 3. دونك 2 sur 25 sur x 3 شحال تجي؟ على بالكم غير راني نقسم على 5، دونك تجينا موان 2 sur moins 2 على 125 x 3. وهنا نحبسو، علاش نحبسو؟ خاطر قالوا لنا الور 3 صاي، دونك هذا ما نحتاجهمش، ما نزيدش نحسب خاطر صاي الريزولتا راه الور 3 امبليك. دونك نمشي لهادي كما راها هادي est égal هذا بلس بوتي طو دو اكس 3. يبقى لي غير نعوض لو غران اكس بالتاعنا، دونك امبليك نولي الاولى كومبلي الاولى هادي est égal كوبي كولي هادي، وفين موان راه كاين كرون اكس باش يتعوض بالاكس موان زان، اكس موان زان. وكملت. اسكو سي كلير جماعة الخير؟ سي بون؟ وي. حاجة كبيرة كاع، ماشي حاجة كبيرة. دونك الديفلوبمون ليميتي يعتمد على تعرف لي تكنيك واش راك دير، شونجمون دو فاريابل توجور باش تولي الزيرو، ولي ديفلوبمون ليميتي كونو. هنا محتاجينهمش خاطر استعملنا لا ديفيسيون اوكليديان. صاي يا جماعة؟ أي هذا سي ليكزارسيس سي بون، اكزارسيس 8. دقيقة نشوف شي راه باقي لنا 9 10 صح. هي ليكزارسيس 9. Trouver une équivalence simple de f au voisinage de x0 dans le cas suivant. Équivalent تعرفوا واش هي؟ équivalent بالمعنى دير ديفلوبمون ليميتي، ركزوا معايا دقيقة، دير ديفلوبمون ليميتي ودير équivalent لو بروميي تيرم، لو بروميي تيرم ولا لو دوزيام تيرم vous êtes libre. هيا بسم الله. هنا نبداو بسم الله. اف دو اكس بون هو راه دايرها هي جو كما الاول نورمالمون ماشي هكا، نورمالمون ماشي هكا، هو راه داير لي ليميت بون سي جوست، بصح باش تفهمها تفهمها من ديفلوبمون ليميتي. الان 2 اكس بلس 5 كي دير لها ديفلوبمون ليميتي لو بروميي تيرم شحال يطيح؟ الان 2 اكس بلس 5 كي دير لها ديفلوبمون ليميتي لو بروميي تيرم شحال يطيح؟ الان 5 الان 5 لو بروميي تيرم يجي الان 5، يعني درنا ديفلوبمون ليميتي الور زيرو عليها الان 2 اكس بلس 5 ايكيفالون الان 5. صاي كاينه حاجه من هو ريتشو قالنا او فوازيناج، او فوازيناج دو اكس زيرو. من الاحسن في لي كريتير ديكيفالونس، لي كريتير ديكيفالونس باش يبان لو بروميي تيرم يعني اللي فيه الاكس، يعني هنايا الا بغينا فريمون نكتبو مليح خصنا نديرو هكذا الان 2 اكس بلس 5 2 اكس بلس 5 ديفلوبمون ليميتي تاعها ايت ايغال الان 5 الان 5. بون هنا نقدو بلا نقدو نخرجو 5 اون فاكتور كما درنا قبيل، بصح مام لا ديريفي سهله. لا ديريفي شحال هنايا؟ مشتقه 2 سير 2 اكس بلس 5. عوضوا الاكس بالزيرو يعني شحال تجي؟ دو سير 5 2 sur 5 sur 1 فاكتوريال للاخر فوا اكس. دونك الا بغينا باغ اكزومبل باش نديرو كريتير دي بلس تجي طالعه. دونك هنا في الكريتير ديكيفالونس من الاحسن اللي دار الان 5 سي جوست، بصح يقول لك في كريتير ديكيفالونس من الاحسن باش تبين اول اكس، يعني هنا نديرو هكذا الي ايكيفالون هادي. فهمتوا واش هضرت؟ سي بون. دونك دير ديفلوبمون ليميتي ترفد الحد الاول اللي فيه اكس مع لا كونستانت، اللي يدير الان الان اكس او فوازيناج دو زيرو سي جوست، بصح من الاحسن تبين كما نقولوا نديروا داله تكافئ داله اللي فيها الاكس، يعني نحبس في لو بروميي اكس كي انترفين. نمشيو للزوجه
هاي كي درنا الديفلوبمون ليميتي تاع هادي، ها هو دا الديفلوبمون ليميتي اكس او كاري موان 1 سير 2 اكس بلس 3 اللي درناها باهي صاي. هاي هادي صاي. au voisinage de 1 au voisinage de 1 déjà راه يبان الاكس elle est équivalent لهذا. كاين اللي يقول لك est-ce qu'on peut aller à l'ordre 2 oui vous pouvez aller à l'ordre 2 à l'ordre 3 à l'ordre 4 بصح l'ordre كما نقولوا لو تيرم الاول اللي فيه اكس ça nous suffit يعني يكفي. فهمتوا واش هضرت؟ سي بون جماعه؟ هيا يا جماعه الخير باش نكملوا علينا. سي بون. دونك دير ديفلوبمون كي يقول لك بين باللي اون فونكسيون ايكيفالون ا اون فونكسيون او فوازيناج دان بوان، دير الديفلوبمون ليميتي ودير هذا الشكل هذا. هذه معناتها ايكيفالون يكافئ صاي. تحبس في لو بروميي تيرم اللي فيه اكس، تحبس في لو بروميي تيرم اللي فيه اكس. اسكو سي كلار؟ اون كونتيني جماعه الخير؟ Et on continue. La même chose هنايا f de x est égal 2 moins la racine cubique de x plus 5. هذه 2 moins la racine cubique نقدروا نديروا لها ديفلوبمون ليميتي وجات هذه بون. هو هاي هذه تجي هذه ايكيفالون هذا. هنا غير باش اختار لو فوازيناج بدلوه، من الاحسن باش دير لو غران اكس est égal à x moins 3. هذا سي ان اكزرسيس ديروه من بعد صاي وكملت. دونك 2 moins la racine cubique x plus 5 دقيقة f de x est égal 2 moins la racine cubique de x plus 5. هنا تبعوني مليح هنايا. بون قالوا لنا x0 x0 est égal à دقيقة est égal à 3 est égal à 3. ها واش نديرو؟ اون بوز دائما باش تولي شونجمون دو فاريابل سهلة. دونك لو غران اكس est égal à x moins 3 ça y est. donc si x minuscule tend vers 3 implique x majuscule tend vers 0 ça y est. donc le x minuscule est égal au grand x plus 3. donc la fonction تاعنا واش غادي تولي لنا؟ f de grand x est égal 2 moins la racine cubique كي نعوضوا لو غران اكس بالاخر دونك واش تجينا غران اكس بلس 8. دوك تشوفوا علاش انا ماشي ندير هكذا غير كما تاع الآلة. على بالكم في هادو لي راسين كوبيك راسين كاري راسين انيان في الحاله العامه، وكان كاين هنا ان الحساب يجي ساهل. دوك تشوفوا علاش، دوك تفهموا علاش. غادي نخرج 8 كعامل مشترك. دونك واش غادي تجينا 2 موان لداخل 8 باش يجيني 1 دونك 8 وهنا x sur 8 بلس 1. لا راسين كيبيك تاع 8 شحال؟ تجي 2 يبقى لي هذا شو على السهل. تبعوني مليح على السهل. احنا غادي نشتقوا غير المشتقه الاولى صاي. دونك غادي نسمي هذا جي اكس، نسميه جي اكس اتيكال هادي باش نعوض بالديفلوبمون ليميتي و اتيكال اف دو زيرو شحال؟ جي دو زيرو شحال؟ أنا ماشي ندير ديفلوبمون ليميتي. جي دو زيرو شحال؟
أي يا جماعة الخير هي جي دو زيرو 1 جي دو زيرو سي 1 شو سهل خفة اختر هذا ما توليش تخمم فيه راك تعوض بالزيرو لافونتاج سي كو كي تشتق المشتقة الأولى على بالكم باللي راسين كوبيك هي هذه على بويسونس 1 تيير واه ولا لا صحيح أيا اشتقوا لنا هذه الأس يهبط تجينا 1 تيير فوا المشتقة تاع الدخلاني شحال المشتقة تاع الدخلاني 1 sur 8 1 sur 8 فوا لا بويسونس شحال نقصهم لا بويسونس نقصوا 1 دونك موان هي شو لافونتاج على السهله كيكون هنا كيكون على السهله كي تعوض اف دو زيرو هذا شحال يجي في المشتقه الاولى كنعوضوا الاكس بالزيرو شحال يجي هي 1 يعني ما عندها حتى معنى هي زيدوا لي في ديفلوبمون ليميتي واش تجي هنا بليس اي يا جماعه الخير ها خفونا باش نكملوا دابا لي ديفلوبمون ليميتي بقى لنا ان اكزارسيس باش لا بروشين سيونس نبداو لي زانتيغرال بلس إكس لا بصح اكس واش هو الكوفيسيون اللي معاها ها ما تساوش ها المشتقه واش هي 1 sur 24 بلس 1 sur 24 مليح sur 1 فاكتوريال اللي هي 1 فوا شحال يا جماعه الخير فوا اكس بليس وتجي طالعه كي رحنا نديرو كريتير ديكيفالونس امبليك دونك تجينا اف دو اكس est égal ماشي نعوض هنا 2 moins 2 غادي ندير كريتير ديكيفالونس ايكيفالون 2 moins 2 وهذا اللي راه هنا غادي نعوضه بن هذا نرفد الاول الاكس اللي يبان نحبس صاي 2 مع 2 تروح دونك تجينا ايكيفالون 2 مع 2 تروح دونك تجينا موان 1 sur 12 fois le grand x le grand x واش هو سي x moins 3 وكملنا اسكو سي كلار ولا لا وي بون شي حاجه كبيره هادو تاع لي راسين انيام كما الالان من الاحسن تخدم بالان باش في لي ديريفي كي تكون تعوض هنا خاطر كان ما يكونش 1 كي تقول ا لا بويسونس موان 2 تيير ا لا بويسونس موان يعني فيها حسابات بصح في الان كي تعوض هذا بالزيرو يولي دائما يقعد لنا هذا علاش سي بون جماعه هايدي الريزولطا هو راه داير الطريقه والطريقه تاعنا لي سامبل رابيدو l'exercice 10 et le dernier calculer les limites suivantes bon هنا غادي نديرو غير l'essentiel le 1 plus sinus x à la puissance 3 sur x تبعوا معايا مليح le 1 plus sinus x à la puissance 3 sur x هنا lim x tend vers 0 1 plus sinus x à la puissance 3 sur x. C'est bon. و x tend vers 0. هيا ركزوا معايا دقيقة. est égal. هنا لا ميور مانيير هي. دونك هنا كي يكون عندنا في الأس لا بويسونس ندخلو اكسبونونسيال ان. دونك تجينا لا ليميت اكسبو الأس يهبط 3 sur x 3 sur x ln
1 plus sinus x 1 plus sinus x واه ولا لا سي بون دونك هنا غادي نستعملوا ln 1 plus y ln 1 plus y غادي ندير كار ونستعملوا كريتير ديكيفالونس. شكون اللي يقول لي سينوس اكس ايكيفالون ا كوا وفوازيناج دو زيرو؟ يا جماعة الخير سينوس اكس ايكيفالون ا كوا؟ رفدوا الديفلوبمون ليميتي تاع السينوس وحبسوا في اول اكس. يا جماعة الخير اكس السينوس اكس ايكيفالون ا اكس صاي. دونك هذه السينوس اكس اللي راه هنا غادي نعوضوه بالاكس و ln 1 بلس اكس ايكيفالون ا كوا؟ خاطر غادي تعوض سينوس اكس بالاكس ايكيفالون ا كوا؟ اكس بالاكس حتى هو اكس خاطر الديفلوبمون ليميتي تاعه يبدا بالاكس. يعني هذه تجي ليم شو كي سهله لي ليميت بالاخر ليم هنا تولي في الاول اكس صاي ايت ايكال ليم هذا كومبلي ln 1 بلس اكس غادي يتعوض بالاكس. دونك هذه سي بون. سما لا ليميت شحال؟ اكسبونونسيال 3 اختزلوا الاكس مع الاكس وكملت. شفتوا بلي الديفلوبمون ليميتي في لي ليميت يسهلهم لنا. سي بون جماعه؟ وي حاجه كبيره. دونك الكريتير ديكيفالونس عندك الدروا باش تحبس في اول اكس يبان. تقد تزيد هنا كان يدير موا اكس 3 سور 3 فاكتوريال سي جوست خطرات هذا الاكس يروح مع واحد يكون عندنا اكس موا. دونك الا راح انا ما نحبسش في الوردر 1 نزيد الوردر 3 هنا اسكو الاكس كي عوضنا راح اسكو كي عوضنا هنا الاكس راح نو سما حبسنا غير في الوردر 1 صاي. نمشيو ليكزومبل 2 كوسينوس 3 اكس اكسبونونسيال 1 سور 2 اكس صاي. لا ميم شوز هنايا اون فا دوك هذه دقيقة كوسينوس بون هذا ليكزارسيس من ذاك الوقت راه شوية قريب. جو في لو فير فورما في فيديو ان شاء الله الله ربي يكتب ونزفتها لكم في اليوتيوب باذن الله. كوسينوس 3 اكس على بويسونس دقيقة بون نعلمكم كي نبغي نديرها نعلمكم اللي بغى يحضر مرحبا به 1 سور 10 اكس او كاري 1 sur 2x au carré. باش نكملو الديفلوبمون ليميتي لا بروشين سيونس الله on va commencer les intégrales. toujours هادي سي بون ليم x tend vers 0. bon كان اللي يقول pourquoi chaque fois x tend vers 0 même si x ne tend pas vers 0 on va faire un changement de variable pour utiliser le 0. donc تجينا est égal lim exponentielle cos 3x 3 صاي. عطيوني cos y équivalent à quoi يا جماعة الخير؟ cos y équivalent à quoi؟ أي ديفلوبمون لي y au carré sur 2 1 moins y au carré sur 2. هنا تبعوني مليح هاد لا رومارك y au carré sur 2 سي بون. إلا هذا كي نعوضو بعد الاختزال يبقى لي زيكراك سي بون. وكان كنا نقسمو على x 4 على x 4 il faut aller à quoi؟ هنا كي تكون x au carré سي بون يبقى. بصح وكان كنا نقسمو على x 4 في الديفلوبمون ليميتي il faut aller jusqu'au alors de 4 يعني هنا نزيد بلس y 4 sur 4 فاكتوريال فاهمين؟ بصح هنا با دو بروبليم. دونك هادي est égal لم
نكتب هذه. شكون راه ماشي يلعب الدور تاع إكراك؟ شكون ماشي يلعب الدور تاع إكراك؟ أيا يا جماعة الخير. 3x 3x إذا كنعوضو 3 أو كاري 9 دونك تجينا 9 sur 2 x au carré. صاي دونك تجي اف ايغال دونك 1 sur 0 خاطر غادي نوزعو لو 1 sur 0 شحال؟ اكسبونونسيال. حنا ناسيين الآلان هنا جماعة الخير. هنا هيا عاود دروك. اي الان عطوني ايكيفالون كوا؟ X, Y. لا بصح حنا استعملنا الور 2 كي دير ليكيفالونس كي تقول الور 2 كامل ديرهم الور 2 يعني هنا ايكيفالون كوا؟ إكراك زيدو Moins Y au carré sur 2. Y au carré sur 2 moins Y au carré sur 2. D'accord. Donc شنديرو دونك هذا الآلان دونك est égal دونك لا ليميت كما راها وفين ما راه كاين إكراك غادي نعوضوه ب موان 9 إكس أو كاري. داكور. بون هذاك حتى إكراك أو كاري ما غاديش ما عنده حتى معنى. دونك تجينا هاودا الإكراك كاين اللي يقول لك il dépasse l'ordre. حنا غادي نديروه ميم كي il dépasse l'ordre في لا ليميت ما عنده حتى معنى خاطر غادي تجي زيرو الفوق. موان دونك تجينا هادي دونك وهذا الإكراك صحيح. دونك لا ليميت في التالي شحال تجي؟ شكون يقول لي لا ليميت في التالي شحال تجي؟ بالكم باللي هذا هذه سي موان صحيح. هذا x 4 sur x au carré x tend vers 0 0 يعني لا ليميت كومبلي شحال تجي؟ شكون يقول لي؟ اكسبونونسيال واش زيرو؟ لا ليش نافيني؟ وزع واه موان 9 sur 4 موان 9 sur 4 et c'est terminé. صحيح. اختر علاش اكس او كاري مع اكس او كاري يختزل يبقى لنا موان 9 sur 4 وهنا اكس 4 sur اكس او كاري يجي اكس او كاري اكس تون فار 0 تجي 0 تجي اكسبونونسيال موان 9 sur 4. بون كاينه حاجه جو في اريتي ايسي. ركزوا معايا دقيقه. Je vais faire l'exercice, le dernier exercice en détail, بالديتاي. ولا prochaine séance, Inch'Allah, on va commencer un quart d'heure avant, قبل ما ندير l'enregistrement, on va عاود refaire هاد les deux derniers اللي راهم باقي. صاي غادي نكتبهم باش نوجدهم. كاينه حاجه. La prochaine séance في لا روكادر عندنا دقيقه.